Bonjour tout le monde et bienvenue sur la chaîne. Aujourd'hui, je vous propose une recette de cuisine, euh, une épaule d'agneau au four. السلام عليكم، نتمنىكم تكونوا على خير وبخير ومرحبا بكم في القناة. اليوم عندي واحد الاقتراح ديال كتف الخروف في الفرن. Et pour cela, on aura besoin du thym, des gousses d'ail et des feuilles de laurier et bien sûr la viande, l'épaule d'agneau ou bien le gigot d'agneau comme vous préférez. وفي حاجتنا لهاد الوصفة ان شاء الله الزعترة وواحد سنينات ديال الثوم ولا دريسات ديال الثوم وريقات ديال سيدنا موسى، جوج ولا ثلاثة ديال وريقات ديال سيدنا موسى ولا ورقة الغار ولا ورقة الرند، كل واحد وشنو كيسميها. ومن طبيعة الحال اللحم من الجهة ديال إما كتف الخروف ولا هذاك الجيجو ديال الخروف، كيكون شوية طري ومزيان. على بركة الله. La première des choses, il faut laver et sécher la viande, de préférable de cette façon avec un papier ou bien un essuie-tout, comme ça, de cette façon, pour enlever l'excès d'eau. اول حاجه غادي نبداو بها ان شاء الله، غادي نغسلوا اللحم ونشفوه بهذه الطريقه بواحد ورق هذا ديال لا كويزين ديال المطبخ، ورق المطبخ، باش ما يبقاش فيه هذاك الماء الزائد. من الاحسن بهذه الطريقه تتحيدوا هذاك. فوالا. Après, on va faire des entailles, comme ça, comme vous voyez. من بعد غادي نديرو واحد الفتيحات هكا في اللحم، ضروري. بهذه الطريقه كيف كتشوفوا معايا. J'espère que l'image est claire. Voilà. Voilà. Voilà, de cette façon. Après, on va couper les gousses d'ail en deux, comme ça, de cette façon, et on va le mettre comme ça. من بعد غادي نقطعوا هذيك الدريسات ديال الثوم على جوج هكذا، نقسموهم وندخلوهم في الجيكو كوم سا، بهذه الطريقه اللي كتشوفوا. فين ما بانت لكم شي فتيحه واللي بقى ديروه غير في هذا، وانا غنوريكم الطريقه. فوالا. Voilà. Après, je vais saupoudrer la viande avec le thym de cette façon.
فوالا. صدقوني راه كيجي هائل. من بعد غنرشوه بهاد الزعترة اللي عندنا، وغادي ان شاء الله ندخلوه للفرن. فوالا. من بعد هانتوما غتشوفوا on aura besoin aussi de papier aluminium et papier sulfurisé. كيف كتشوفوا كنديروا البابي. on va mettre le papier aluminium et après le papier sulfurisé de cette façon. من بعد راه في حاجتنا الورق الالومنيوم والورق اللي كندخلوه للفرن على هاد الطريقه، وكنزلوا فيه هذاك الثوم. on va disposer le reste d'ail de cette façon. Voilà. Et après, on va déposer la viande. من بعد نزلنا هذاك الثوم في الورق، هو الاول حطيناه، وعاد درنا اللحم فوق منه، داك الثوم اللي بقى لينا. Voilà. Et on va mettre les feuilles d'oreiller comme ça, de cette façon. Après, on va fermer bien le papier de cette façon. من بعد نسدو مزيان هذا الورق. Pardon, je vais rajouter encore du papier parce que c'est pas assez. سمحوا لي غير زدت واحد الورق باش يتغطى ليا مزيان. Voilà. Et on va le plier de cette façon. Après, le papier aluminium. Voilà, de cette façon. Et après, on va le mettre dans un plat à l'enfour. Comme ça. Et je vais le mettre au four 170 ou bien 170 degrés. 1 heure et demie, ça dépend de la quantité de viande. غادي نديروه في الفرن دابا على درجة 170 ونخليوه يطيب على مهل على حسب الكمية ديال اللحم. الا عندكم بزاف ولا كبير ولا هذا، المهم نتوما غتراقبوه ولا حلوه وشوفوه، المهم حتى لساعتين. 1 heure à 2 heures pas plus. ساعة حتى لساعتين ما تفوتوهاش ان شاء الله، وخليوه يطيب على مهل. C'est très facile et rapide à préparer. يعني سهل في التحضير ديالو، في الوقت ديالو ما تياخدناش بزاف ديال الوقت، وكيجي لذيذ. جربوه ان شاء الله، ونتلاقاو من بعد ما يطيب ان شاء الله. On se retrouve après la cuisson. Voilà, la viande est prête. On va les découvrir.
اللحم ها هو وجد. دابا غادي نكتشفوا مع بعضياتنا كيفاش طاب. فوالا كيولي بحال الزبده، هانتوما كتشوفوا كيولي داير بحال الزبده. فوالا comme du beurre, et vous pouvez l'accompagner avec du riz, avec des légumes et pommes de terre sautées. Moi, je vais l'accompagner avec des légumes à la vapeur, pommes de terre, carottes, des petits oignons, des navets, et c'est tout, une salade. J'espère que vous appelez cette méthode. كنتمنى ان هاد الطريقه تنال الاعجاب ديالكم. هانتوما كتشوفوا راه باقي عاد خرجته، شفتوا كيف كيجي محمر وكيجي غزال بهاد الطريقه. وتقدروا ترافقوه كيف قلت لكم مع الرز، مع هادوك الخضر والبطاطس اللي كنصوطيوها هكذا في المقله. وكذلك انا اليوم كاقتراح درت غير الخضر في على البخار. درت البطاطا ودرت ديك البصيله الصغيره ودرت خيزو الجزر ودرت اللفت الابيض. هذا مكان كنتمنى هذا الاقتراح ديال هذا النهار يكون نال الاعجاب ديالكم، وجربوه وردوا عليا، راه غادي يعجبكم ويعجب حتى الوليدات. راه كيجي غزال غزال غزال. الى اللقاء فيديو مقبل ان شاء الله. à la prochaine vidéo. à bientôt.